سودو هذا صاحب يال ملك الصوت شوكتان ملك الصوت نقدر دعوة نيسان مقلكي مقلكي وكسو قاريو حتى هالشان لكو عصب تاي سبسكراب سارو وقنبلا الكفرو سي مقالة بضاني كسو قران مقال كان حقيسي سي أو لايكي سي ما انتو حار رواينا خوتوسو قابك أبليكيشن كاعد كلب بحكرتو قافي النمبر كا يعني اعدكو كاسي كرتو اي في سي بلاس كاقا إلا داو موقال كان وموقال كاقا وحارجين يا موقال كا إنو كا عاوين دونو وحبادن أرجينيسي لغي يعوال عاك بادن إنا تكسا ماسي أبليكيشن كا وقاويسي وضادي اعدكو لب بحلهات وعدكو كاسل لهات اي في سي إن شاء الله وحارو وضفوت إنا كوميرسيو أنيقو أرابين وضادير إنا كوميرسيو كلي وحاوبا هانتاي سد حابليكيشن إن شاء الله سد حابليكيشن وعقري دورنا او سيتوس اح ايانو قري دورنا إن شاء الله مرك أصحابي ساو جيدا هدا يعني وحان فيرنينا RTM يعني RTM كاد قلب بعيسيت و RTM كاد وجيدا يعني RTM كان واي RTM كا يعني وحاكو دا RTM كان يعني وحاكو جوتو سديد سدا يعني وفان بكرتان يعني الابليكيشن كان يعني وحالاقيا وا عبارك بعدي عبارك بعد حلقه وا لاتيشن يعني ان يعني وحاوي عنده 18 سنت يعني انه قدر سنت حلقه وا 18 سنت وحاوي ماشي انا كيمات يعني انا حاجه تلو ابلكيشن عكس سمي يعني ابلكيشن كان يا ابلكيشن سجل فاتي يعني سيال 18 دان كسو كيسا لاكتان كان هل دور انت اي جرتا يعني وفهمي كرتين يعني وحر وا ابلكيشن طلب ابلكيشن على سوشيال حي ابلكيشن جافي لوور اند فيس هاير فيس لوور يا ابلكيشن كلو جافي نمبر او كان marka gaafi number kan oo shalay aan ka soo hadlay yaani waxa ay muqaalka muqaalka hada soo dhigay oo hada yaalo muqaalkii koore ay u aha fadhi muqaalkii koore ay u aha marka muqaalkan ila daabo gaafi number ka qaab kale loo baxo insha Allah hadii ay 19 kaas sidii ay soo gasho ha u maleen 19 inta kiimaate yaani waxa kiimaate application ka hada inta soo ay oo lacagti withdrawalka soo raay 19 ka sidii yaani meesha ka soo galeysa ila fahmi marka marka saabe انتو حان وجرتو ساو جيدان هال دولار ايشان سنتان وجرتو وحان روا ابلكيشن كوا فاسدين او مني ابلكيشن كوا فاسدين يعني ابلكيشن كا دي لما شاق ايو وابلكيشن كا وا كان ويان ابلكيشن كا كان ويان مركا اسحاب تا موقال كان او هاد ديالا موقال كي كهوري ايو ها وحان بلان قادي قاب كل وابحينا صو ليق دونا ان شاء الله حان ساو جيدان وحان قلينا ما شاء الله عقلا بحستا او دلوال كا كدب وحان تاورينا RTM كا RTM كا وها مهم اه مركات فرنيسي جيميل لك فرنيسي يعني جيميل كاس ايا اه العقب والبماشي خوصو بعيس هو جيميل كاس او كليا جيميل كاس هدي او كالومو الله يكون حريصو مركا العقب تنجل لنا هال دولار ايو شاندرو اوكي مركا وحا لين هاي withdrawal ايا لين هاي يعني وحا لين هاي withdrawal ايا لين هاي ساو جيدان marka withdrawal loho kadib waxa leeyahay convim ayaa leeyahay convim ayaa leeyahay soo jiidan hadda convim ayaa dhahay lacagti waxay ku qormatay yani waxa ku soo qormatay your successful withdrawal hal dollar iyo 5 centi ayaa kula baxday your RTM ka yani waxa sugeysa muddo gaaban ah 5 minute ila iyo adiga 6 minute ama 5 minute ama 4 minute ka bacd ay soo gaari doonta insha Allah hadu waxaan sameeynaa inta aan la gaarin yani waqti inuu dhamaado da sugno waxa laga yaa waqti inuu dhamaado oo waqti uu sii dheeraado waxaan sameeynaa muqaalkiina boost ho markii lacagta ay soo gasho kadib aan idin tuso insha Allah sa u jeedin hadii 19 ka mesh keymaanay 19 ka keymaanay sa u jeedan hal door iyo dir isku daro yani xisaab ahaan xisaabineyna yani xisaab ahaan ayaan si xisaabineyna insha Allah een sawjidan een horta RTM keen waxaan ugu jirto 83 aan ugu jirto yani een meeshan kale waxa ka imaanayso yani 19 centi hadii aad ku darto $1 iyo yani $1 iyo 5 yani 5 centi oo kale waxa isku noqonaysa $2 iyo 7 centi isku noqonaysa sawjidan $2 iyo 7 centi waa muhiim in aan soo gasho yani infaati waa sugeyna oo waa sugeyna markay soo dhacdo kadib aan arki doona insha Allah muqaalkana boos ayaan sii dheena suusan u dheeraan asxaabtana muqaalka usan u dheeraan insha Allah habay sawjidan yaani waa la soo qoray waxa la leeyahay successful ayaa la soo qoray oo baxshad ayaa noo soo dhacday baxshad oo cadeynaysa in aan la baxnay lacagti $1 iyo 5 centiga in aan la baxnay ayuu cadeynaya application kana waa gaafi number yaani aan xaqiijino lacagtiina la baxnayn kale meesha ku soo laabeyna kadib waxaan leenahay
كدي بحان لنا هي يعني دب أنا والله من الابلكيشن كوصل بينا الابلكيشن كحر دب وصل بينا سين وحق يجنو إن العقد يلا بحني يعني سو جدا هذا سكسفول أيها السوق راي العقد هذا ولا بحدي هل دولار إيش سنتي يعني وحن كحق يجنو كم في رين دولار RTM ك RTM كان كم في رين دولار إن شاء الله RTM كان واقع كان سو جدا RTM كان سوق علينا RTM كسو جدا هل كي دولار iyo waxa soo galay halkii dollar iyo waxa soo galay hal dollar iyo waxa soo galay iyo shan senti saan wax xaqiijino yani wax xaqiijinina sawjidan hal dollar iyo shan senti ayaan soo gashay complete ah waxa noo maatay gaafi number ay noo maatay sawjidan marka een hadda waxa soo galay lacagtii ka timid ama lacagtii ka iimaan lahayd yani laba application waxa raba lacagta in aan soo keero oo aan kala baxo okay ee 19 ka senti ay isugu yaan faade 19 ka senti kadib markay soo gasho waxaan rabaa si toos ah in isku soo raaciyo maadaama lacag goosanay shirkad lacag bay goosanaysa adiga 40 senti oo kale goosanaysa marka 40 ka senti adiga lacag bay bixis lacag taarta la bax laakiin waxaan jirnaysa 40 senti oo marka een waxaarka bacdi waxaan rajaynayaa in aan soo gaarto idana oo macnaha muqaalka uu san dheeraan doonin ayaan rajaynayaa waxaan rabaa si toos ah saabsi raal tuso qaabka loo keeno EVC Plus-ka insha Allah marka asxaabey wax yar ka bacdan isku soo laabano markay soo gasho lacagtaas okay asxaabey saawjidan lacagtii way soo gaartay oo hadda ay soo gashay ee 19kii aan sugeynay oo lacagta dhameystirka ahayd yani waa ka saad lacagtii waa soo dhameystirnay hal dollar aan keesanay gaafi iyo hal dollar aan keesanay hal dollar iyo 6 senti oo keesanay gaafi iyo 19 senti oo asin aan ka keesanay gaafi يعني انه حاجرته ابلكيشن انا استعماله هو ابلكيشن ميدوا كان يعني صدري ميسان ميدوا كان صدري ميسان وكان لعبتي ان كلب حيرنتي ومقال قد قرتين وكان حلقه دولار يشن سنتي يعني وكاسا وكلب حيسو جدا ان كو هو وجه ستة ستة سالي تمام كنتو كيما سالي تمام كيما ابلكيشن كان وانا هرو سو شرحي لعلي بيستيس يعني وعكرا صوب هاي سجال يتوان سنتي سين وبوح يلا عكتا أوكي سو جدا وعك هذا تك أي سعر متي أنا تصدق إن شاء الله سو جدا تك أي سعر سعر يتوان كان مرك هذي إن سكودر هالدور إيو شن سنتي لقو دور يعني وحقدر تا إن قدر سجال يتوان سنتي براس لقو در استيت استح يعني لعكتا سكون قلنا سو فهمي حتى وحنا سكون قلنا hal dollar iyo 7 senti isku noqonaysa yani sawir jidan hadu xarawo muqaalka inaa kugu tuso qaabka uu fuud ee ku geysi kartid EVC okay waxa sameeyneysa option code waxay tahay waxa taabaneysa meesha ay qorantay withdrawal ay taabaneysa withdrawal ka taabato kadib waxa sameeyneysa inaad doorato perfect money yani perfect money hadaad leedahay waa invested hadaad leedahay perfect money okay yani marka taabsato kadib waxa sameeyneysa lacagta aad haystid ayaad gelinaysa kor okay waajib ma inaad boqol gelisid laakiin waxaa muhiim ah lacagta aad doonaysid inaad gelisid yani aan hadda waxay ugu jirto yani laba dollar iyo 7 senti ay ugu jirto yani waxaan helayaa hal dollar 65 ayaan helayaa kadib waxaan leeyahay next ayaan leeyahay next markaan dhaho kadib yani wuxuu leeyahay yeelaa 19 low yani waa perfect money-ga ID-ga aan leeyahay ID yani waxa way markaad perfectiyasa u gashid akoonkaas oo rubaxay USD ayaa la dhahaa ee akoonkaas mid kamid ah marka ana isticmaalo oo aan ku leeyahay waa marka waa soo qaadaysa faadin kadib waxa leedahay yani hadii aan fahansanin perfectiyaga booqo perfectiyaga tusaale oo perfectiyaga ama Gmailkaaga si toos ah u booqo faad yani Gmailkaas si toos ah u booqo ma fahmi kartaa marka ID waa kan yani sa fahmiisan may ID kamaan markii aad gudaha u gashid oo gudaha gale login ayaa leedahay kab jirkan ay gelinaysa marka gudaha u sii gashid faad muuqaalkina la fahanta oo maleena kadib waxa la leeyahay submit request ayaa la leeyahay waa sana submit request ma kan dhawreya wariga abaarka bacad xarki bacad ayaa sugaya en kadib waxa isoo qoraya aqbal amal combin hada bannin ayuu soo qoraa sawjidan bannin ku soo qor kadib wax yar sug وحرم كاسوكتي كبعد حقوس وقرا يبيمنت يكون بيم أخبى شيء بيمنت جاجا إن لو درو برفقت يا مانيا أوكي هل سأجي دنا حلي كون بيم أخبى شيء إن لو درو أكون كان يعني
زوجي هل دور لي شنو سوغرتو اوكي وحان ليها I have received an current and correct amount اوكي حدا كونفيرم ايان دهي لعقتي نوحي يكون نقونيسا ماشا كومبليت اي نقونيسا يعني وانا مستر لعقتي سيس اي نقلوب بحي مركا نوحا جرتو رفقتي وحي يكسوك ليسا وحير عديا 3 minutes and 4 minutes ارى يكسوك ليسا يخاني سابركا انا ايجا مرو وقتي مقالو مو وقتي بدن انا نكسي بحي مرو انفاتي مركا اصحابي سيد او فوت وحان سميهنا وحيت هاي هورتا برفقتي ابو خونو لعقتي نوا سوي دونا ان شاء الله دول خاطة اي موجين دونا يعني العكة بدنا وحوى العكة يسودها على جوابتي مركا هدي العكة يسودها يسون على نو يعني مقالك بوزار إن إلى العكة سوقشو يسكر أوكي مركا هدا وحنقلينا جيميلكا جيميلكا نوع مهمة إنها خدا وحنسوق هذا كودكي أو جدا كودك كسوق هذا كدي دائمًا يعني وعلى كومبي وعلى باستي كدي بعدين وعلى كومبي يعني هذا سأجي دانو حيو جرتو سدح طرق ايه جرتو اللي اوكالية سأجي دان مركا فريش ايه عندها يا وحير ايه سوقيا سحابي وحير كبعد انو سكسو الله وانو 2 minute ام 3 minute كبعد انو سكسو الله وانو ان شاء الله مو قال كامرا وانو سويد اي رادو بين اسحابي ابلكيشن كي لعكت ويسوق الشي سأجي دان انا اقو حيال لعكت وحينو هيد يعني مكا لعكت ربحينو هيد وحا لبحنا لو ضروري تدوس سنتي عليه وحنا سوغاري سالاي هل دور لحديشن يعني لحديشن هدي 3 سنتي او رقعه لو درو حين غنيسا هل دولار لحدن استيتين غنيسا مركو الفانتين عملنا هل دولار لحدن استيت يعني سيكو وما تفهم كرتامو مركا صحابه وكا سبركا ان هادو حمرنا طريقه لبعض او اي في سي سيدي لو كان كرا ابلكيشن اوكي مو قالك دا مركا مو قالك واي إن شاء الله مو قال كان لايك هيسو أصحاب تاعك عوسنا مو قال كان لايك ريان فات أنا وجع على وح والبوريا لأنك هالضو مرك أصحابي إذا كان دير قلتنا الخرق أركو أو أبليكيشن كان وحلها مو قال كان داوني سيد لايك ري وأصحاب تاعك شير قري سبسكرايب نصور الله جانك أوكي مرك وحنقال إن أبليكيشن كان لعكتر الله بحي في السيقة تايو إكس جنج أوكي تايو إكس جنج أيان قلنا أوكي مركا ميشن تابتو حان تاورا العقريشو اوكي كي بعد حان لها برفكتي اوكي اللي هاي انتو حقين لها يعني حقين لها يو لا تسيال طوان طوان يعني هو اي ديجا اكونكا اقول لها هاي برفكتي جا. اوكي مكانتين مركو حقين لها العقتة عن دونا يو العقتة عن دونا يو اللي احنا نعمل يعني اللي احنا ايه لو عمل اسكده اوكي اني سودي دان والله يا واه مركا احالينا هاي make payment احالينا هاي كبعد يحلو بهاي اي ديجا اتغانان او جيميل كي هركو بسو داي يعني مكا كلا يا هاد ادو حق دي مركو هو يسو اي ديجا سودي دان يو لا تسال طوان طوان كتو لو وكاس اكون كان كلا يا هاي مركا احالي لوك اوت احالي هاي أنا سيف أنا هروب هذا الفاتي جيميل كي يوصل عمر كو أفنيس جيميل كسكبا وكاي ليس أوكي تجينا أوكي كذي بحنا قرصنا بسوير كي يعني بسوير كمهم واي هدوان كل شيء يعني هاد سوي جدا كذي وحير واينا جيو كود كجيميل أوكي كود كجيميل كنوع أوكي دي مرهن عقلنا يعني ده يبغى عقل يعني فات مركز سوي جدا إنه صار على بعيا مركز وأكاد وصول عي يعني كود كان قلنا كبعد بحوي نجستي لعكتي إن ستوصل بحدونا هذي كان وضعنا إذا مقال كان على حق سيسي ولا كسيسي ساعات هذا نشر كره سو في ديستان هدو حلها كومبين بيمنت أوكي كومبين بيمنت وأكاد سوي جدا لعكتي ولا بحوي هل دولار لحدني الله يعني بحاي سوي جدا عيسوق شيء تايو اكسجنج ابلكيشن كي اقول بحلان اي في سي بلاس كا مركات سوجي دار وقال كان حق سي سي واسحب تدو شير غري يعني هدو على بعض العكتي دو كلو بحيا اي في سي بلاس كا سدري من سامبا المحاكا كاين اي ابلكيشن كي اتغالي جاف من نمبر كا الا ايو برفكتي الا اي في سي اوكي هاد اي في سي اقول بحنو العكتو حينو تهال دولار ايو لحدان ايو ميسيانو تهال العكتو لحن لو صباح حنوت هاي العكتة
هل دور لحدن اللو هل دور لحدن اللو هل دور يو لحدن اللو اوكي ادو حالي سيف اوكي يس ان لي حسو جاريس هل دور افتري له او لاك بلا لي تفتري بلا لك وقوى يعني لعك تأدي بسكري صوبة اوكي هذا لعك توا لبحي او اي في سي اي اتصو لبحي مركا مركو حارجين يا بو قالكو دميستران او فول فول ان اداوتين واتكدركتين ان شاء الله ادو ما سنتي ما ينسل.